بادشاہ نے آکھیا، ہݨ تئیں میں تیݙے کولوں ٻہوں پچھدا رہ ڳیاں، تیں کئی ڳالھ نہیں ݙسی، ٻہوں برداشت کیتے، لیکن ہݨ میݙی بیوی ہے، میݙے گھر والی ہے، میں تیݙے کولوں زبردستی وی پچھ سڳداں۔ کیوں رنی ہے؟ کیوں تیݙے آنسو ہن؟ اے آنسو تیݙے میں نہیں برداشت کر سڳدا ہݨ۔ میکوں ݙس کھول۔ اوں آکھیا، بادشاہ سلامت، ڳالھ ایویں ہے، جے اگر نہیں برداشت کر سڳدے تاں میں تیݙے کوں ڳالھ کھول ہی ݙیواں۔ اڄ سئیں تہاکوں ہک سوداگر دی سٹوری ہے ساݙے کول۔ جی۔ تے مولوی۔ جی، جی۔ تے ول وچ ٻئے فریق وی آسن۔ ٹھیک ہے۔ جیویں جیویں کہاݨی ٹردی ویسی۔ ٹھیک ہے سئیں۔ ایویں سارا کجھ وچ آ ویسی۔ صحیح۔ او جیڑھا مولوی تے سوداگر ہئی نا، جی سئیں۔ انہاں دا وی ٻہوں پراݨا تعلق ہئی۔ صحیح۔ ہکے قصبے اچ رہندے ہن۔ تے او ول سوداگری تے ونڄے ہا، تاں مولوی کوں گھر دی پارت سفارت ݙے ویندا۔ ٹھیک ہے۔ تے نال ٻال ہی اوندے کول پڑھدے ہن۔ ٹھیک ہے۔ اوں قصبے دے۔ ٹھیک ہے۔ ݙیہاڑیاں نوں گزردے رہ ڳئے۔ صحیح۔ ہک ݙو چکراں دے بعد سوداگر واپس آیا۔ صحیح۔ تے ول اوندی تیاری بݨی نا، تے اوندا پتر جیڑھا او نال تیار تھی۔ ٹھیک ہے۔ پیو وی آکھیا، اے میݙے نال ویسی۔ ٹھیک ہے۔ اوندے گھر والی آکھیا، کوئی ڳالھ نہیں، توں کلہا وینی چکر لا آنی ہے، ٻال اتھاں پڑھدا پئے۔ صحیح۔ نالے بھیݨ بھرا ݙو ویندن، صحیح۔ مولوی کول پڑھدن، صحیح۔ میکوں وی ایندا ٻہوں سہارا ہے۔ صحیح۔ اے تیݙے نال چلا ونڄے تے ول اساں تاں کلہیاں ݙوہیں ہکو جیہاں ماواں دھیاں پریشان۔ صحیح۔ سو ثواب ہے، ݙکھ ہے، سکھ ہے بندے نال۔ صحیح۔ اوں آکھیا، کائنا ول پتر میݙا جیڑھا نا میݙے نال ویندے، اے ویسی آسی تینکوں سمجھ لڳسی کاروبار دی۔ صحیح۔ ہاں۔ روانے تھی ڳئے۔ ݙیہاڑیاں نوں گزردے رہ ڳئے۔ مولوی نے چکر شکر اوندے گھر وی لیندا ہا، ہر ویلے حال احوال وی پچھدا ہا۔ کوئی ݙکھ سکھ بھئی ہووے تاں میکوں تساں ݙسیسو، سوداگر پارت سفارت ݙے ویندے۔ ٹھیک ہے۔ میں سݨ پریشان نہیں تھیوݨا، کہیں چیز دی لوڑ ہووے۔ ٹھیک ہے۔ چلو، او ٻچی ٻہوں استاد دا قدر کریندی ہئی۔ جیڑھلے آوے ہا، اونکوں منجی سݙ ݙیوے ہا، پاݨی دے گلاس پلاوے ہا، استاد جی، ٻہو، تہاکوں کھاݨا شاݨا کھاوݨا ہووے، میں ہݨے تیار کر۔ ٹھیک ہے۔ اونہی ڳالھ دے اتوں اوندے ڈڈھ اچ کوئی میل آ ڳئی۔ ٹھیک ہے۔ ہک ݙیہاڑے او ٻچی کوں آکھیس، ڳالھ ایویں، میں کوئی شادی دا پروگرام بݨائی کھڑاں، جاڳا ہے، تے آپدی والدہ کوں وی ݙسیسیں، انہاں قصبے آلیاں کوں وی آکھیا ہوئے۔ تے رات ول جاڳے تے وہے۔ اوں آکھیا، استاد جی ٹھیک ہے، ساکوں تاں بڑی خوشی ہے، جے اگر کوئی شادی دا پروگرام بݨائی کھڑے وے تاں بالکل اساں آسوں۔ او گھر ڳئی تے ماء کوں بڑی خوش تھی تے آکھݨ لڳی، میݙے استاد دی شادی ہے، رات کوں جاڳے دا پروگرام وی ہے۔ تے میکوں استاد جی آکھیا، اڄ بھئی ماء کوں گھن آویں، توں وی آویں۔ اوں آکھیا، بیٹا، اپݨا سوداگر دا ناں ہے، سوداگر دا گھر ہے، کجھ وی نہ ہووے گھر، تاں ناں تاں سوداگر دا ہے۔ توں ایویں کر، اے نال ہمسائے ویسن، توں انہاں دے نال ونڄ پئی، چلو تیݙا استاد ہے، ناراض ہی نہ تھیوے۔ تے میں سویرے اوندے اڳوں معذرت کر ݙیساں۔ میں ول گھر ستی پئی آں، توں ونڄ بیٹا۔ او ول ایویں کجھ کھاوݨ پیوݨ، برتن رکھیاں چیاں، ماء کوں تاں ول کم کائنا کرݨ ݙیندی ہئی۔ جوان ہئی ٻیٹی۔ او ول اپݨا کم مکا تے نکھتی نا، اوں آکھیا شاید میں لیٹ تھی ڳیاں، باقی ہر کوئی چلا ڳیا۔ او سدھی استاد دے گھر۔ کیونکہ خوف کائنا ہئی، کیوں 24 گھنٹے آوݨا ونڄݨا، شام کوں وی سویر کوں وی سبق گھنݨا۔ اڳوں ونڄے تاں استاد کلہے ستے پئن، چار دیواری دے اندر۔ دروازہ کھولیس، ݙٹھیس، استاد جی کیویں جاڳا ڳا تے ہمسایاں چلیاں ڳئن، میں لیٹ آئی ہاں۔ اوں آکھیا، بیٹا پریشان نہ تھی، تساں اندر چلو۔ ہاں، اندر چلو، ول میں تہاکوں ݙسیاں۔ اوں آکھیا، استاد جی، اندر کس واسطے؟ جے ساریاں ہمسایاں چلیاں ڳئن تے میں اپݨے گھر وینی آں ول۔ میں لیٹ تھی ڳیاں۔ استاد جی، میں معذرت کریساں ایں ڳالھ دی۔ تے والدہ میݙی نہیں آئی جو بھئی گھر کلہا ہے سارا۔ تے تساں مہربانی کرو، کوئی ڳالھ ہووے تے ݙسو میکوں۔ اوں آکھیا، بھئی کوئی ڳالھ کائنی، تساں سݙیا ہی میکوں ہیں مقصد واسطے، تیکوں کوئی ہمسایاں کوں نہیں سݙیا۔ جیلے ڳالھ کیتی، تساں اندر چلو، تے اوں بچی نے پچھاں قدم اٹھایا۔ مولوی صاحب اٹھے منجی توں، اوں دروکڑی ماری، دروازے کوں نکل ڳئی۔ او پچھوں کوئی ݙٹھو، اوں آکھیا بھئی بچی تے نہیں پڄݨ ݙیندی، تے میݙے پچھوں تاں بدنامی لڳ ڳئی بڑی۔ بعد اچ اوکوں پچھتاوا تھیا، پچھتاوا بعد اچ تھیا جو بھئی میں کیا کر ٻیٹھا، ایویں تاں نہ کرنا، میں استاد ہم۔ او میری شاگرد ہے، میرے کول پڑھدے پن ٻال۔ اے تاں ساری ایں قصبے دے وچ میں بدنام تھی ڳیوں۔ بچی جو بھنی ݙر کنوں ایویں نا، اڳوں ہک ڈھینگری پئی ہے، او نال اتلے دے بوچھݨ نال چمبڑ ڳئی۔ او ایویں او رستے اچ نہ رکی جو بھئی میں اپݨا بوچھݨ چھڑا گھناں۔ ایویں ڈھینگری کوں نال گھلے جو تے گھر ونڄ وڑی۔ اوکوں ماء آکھیا، پتر خیر تاں ہے، خیر تاں ہے، کیوں ایݙی تیز بھڄدی ہوئی آئی؟ اوں آکھیا، اماں سئیݨ ڳالھ ایویں، میں تیکوں آکھیا ہے میرے نال چل۔ اے جیڑھے ہمسائے نا، انہاں دا کتا ہے، اتھاں اگر ٻیٹھا ہئی، میکوں تاں نظر نہیں آیا۔ میں ایویں ویندی پئی ہم اپݨے خیال اچ، او اٹھی تے میکوں بھونکے۔ تے میکوں تاں پٹیندا ہا، میں تاں بھنیاں تے ڈھینگری چمبڑ ڳئی تے او ڈھینگری چنگیلے اڳوں کتے دے آ ڳئی جو میکوں او زوال نہیں آیا۔ تے میں گھر آ۔ او اٹھے، اوندا منہ چمدی ہے بچی دا۔ ابا، کوئی ݙر نہیں، میں غلطی کر ٻیٹھے، میں تیرے نال ونڄاں ہا تے چھوڑ آواں ہا۔ تے او کپڑا چھڑوایا، اوندا پسینہ وی پونجھوس تے آکھیوس، بچہ، ڄلو میں تیکوں استاد دے گھر چھوڑ۔ اوں آکھیا، کائنا، میرا ہݨ جیڑھا نا جی نہیں پیا کھڑدا۔ میں ٻہوں ݙر ڳئی ہاں، کتا میکوں پٹ گھنے ہا تے میرے نال کیا تھی ڳیا۔ ٹھیک ہے، بس میں نہیں ویندی، توں ونڄیں تے ونڄ۔ بلکہ میں تیکوں اکھیساں بھئی او جاڳا تاں ڳا ڳیا، کافی ٹائم تھی ڳئے، توں ہی نہ۔ سویرے استاد دے اڳوں معذرت کر۔ اوں اصل ڳالھ استاد والی تے پردہ ݙتا، او نہ ݙسس ماء۔ استاد دے دل اچ خوف پیدا تھی ڳیا بھئی اگر اے پتہ چل ڳیا، لڑکی نے تاں بچی نے ماء کوں ݙس ݙتا تاں میری تے ایں قصبے دے اندر بدنامی تھی ویسی۔ میرے کول سارے ایں وستی دے ٻال پڑھدن، چھوٹے وݙے سارے، تے کیا بݨسی؟ ہووے تے ہیندا کوئی بندوبست۔ اوں نے خط لکھیا، صبح ڈاک اچ خط پا اوں بچی دے پیو کہ بھئی توں جتھاں وی کاروبار کریندیں، سوداگر صاحب، میں تیرے گھر دی پارت سفارت توں میکوں ݙے ویندیں، تیری بچی جیڑھی ہے بدچلݨ تھی ڳئی ہے، ساݙے آکھے توں ٻاہر تھی ڳئی ہے، ساݙا آکھیا جیڑھا ہے نہ ماء دا منے نہ میݙا، تے تساں گھر سنبھالو اپݨا، کاروبار ول تھیسی پیا۔ میکوں ٻہوں پریشانی لڳی ہے، تساں مہربانی کرو۔ سوداگر نے جیلے خط پڑھیا تاں اوں پتر کوں آکھیا، ریاض۔ اوں آکھیا، جی ابو جان۔ اوں آکھیا، بیٹا توں ایویں کر، ونڄ کے نا بچی دا سر قلم کر تے ماء تیݙی کوں پتہ نہ چلے تے تیݙے پیو کوں وی پتہ نہ چلے، اپݨی کوں استاد کوں۔ اونکوں اتھوں تیاری کرا تے گھن آسیں، ایں ثواب نال کہ میکوں والد صاحب بھیجے، ونڄ تے بھیݨ کوں گھن آ۔ ہاں۔ کیونکہ قصبے والے لوکاں کوں ایں ڳالھ دا پتہ نہ چلے۔ ٹھیک ہے۔ تے استاد دے اڳوں ونڄ تے معذرت کریسیں بھئی ساکوں تیں خط لکھے، اساں آ ڳئے ہیں، ایں ڳالھ کوں اتھاں ہی ٹھپا رہݨ ݙیویں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ریاض گھر آ ڳیا۔ ݙو چئوں ݙینہاں دے بعد آ تے کوئی ڳالھ بات نہ ماء کوں، نہ استاد کوں، نہ بھیݨ کوں، کوئی ایہو جہی ڳالھ نہ آکھیس کہ جیندے وچ بھئی انہاں کوں پتہ نہ چلے۔ رات دا تھوڑا جیہا ذکر کیتوس، میکوں پیو میرے نے آئیاں ہوئیاں آکھے، توں اپݨی بھیݨ کوں نال گھن آ۔ میکوں مونجھ آئی ودی ہے تے آپاں کوں کئی ݙیہاڑے ٻئے لڳسن تے توں اوکوں گھدی آویں۔ اوں آکھیا، بیٹا، اڳے توں چلا ڳیا، ول ہݨ بھیݨ کوں گھن ونڄے، میں کلہی؟ اوں آکھیا، کوئی ڳالھ کائنی، کلہی کیڑھا توں جنگل اچ ٻیٹھی، خیر نال قصبہ ہی ڈھسݨ۔ تے استاد ہوݨی کوں پارت سفارش ہے تہاݙی، تہاکوں کہیں چیز دی ضرورت پوسی، تساں ہونکوں اکھیسو، کوئی پریشانی ہووے، تساں ݙسیسو۔ چلو، سویرے اٹھیا، بھیݨ دی تیاری کرا ڳھدوس، گھوڑے تے چڑھا گھدوس۔ سفر تھیندا پئے، جنگل اچ آئے، اتھاں کر آ تے گھوڑا روک ݙتوس۔ بھیݨ کوں آکھیس، گھوڑے کوں روک۔ اوں آکھیا، میݙا ویر کیوں؟ اتھاں کوئی وسوں نہیں، کوئی اتھاں پاݨی نہیں، کوئی سبب کائنی ایہو جیہا، توں میکوں کیوں گھن آئیں اتھاں جنگل اچ؟ کیا ڳالھ ہے؟ توں پریشان لڳدا پئیں۔ اوں آکھیا، میں کوئی پریشان نہیں ہاں، تیکوں میں آہدا پیاں، توں گھوڑے توں تلے۔ اخیر اوں بڑی جدوجہد کیتی۔ اونکوں آکھیا، کوئی ڳالھ ہووے میکوں ݙس، میں لہہ ویساں۔ ڳالھ کیا ہے؟ اوں آکھیا، ڳالھ تیݙے اڳوں میں کیا کھولݨی ہے کہ تیݙی حال حقیقت جیڑھی ہے ابے تک پہنچ ڳئی۔ میکوں ابے حضور نے بھیڄے کہ ونڄ تے بھیݨ کوں قتل کر۔ میں اتھاں تیکوں گھن آیاں ایں واسطے کہ بھئی اوں قصبے دے وچ اے ڳالھ شو نہ تھیوے، کوئی بھیݨ قتل کر ݙتس۔ اوں آکھیا، اوندی وجہ کیوں میکوں بغیر جرم توں قتل کر؟ اوں آکھیا، البتہ تیکوں پتہ کائنی، تے تیکوں پتہ لڳ ویسی، جرم کیتے نہیں کیتے۔ اوں آکھیا، میݙا بھائی، توں میکوں ڳالھ کھلیسیں تے ول میں تیکوں ثبوت ݙیساں۔ ایویں ہݨ میں کیویں تیکوں ݙساں؟ اوں آکھیا، بس جیڑھا کجھ ہے ٹھیک ہے، توں ہک واری گھوڑے تلے لہہ، ول میں تیکوں ساری کہاݨی سݨا ݙیساں۔ او جیویں گھوڑے توں لتھی، اوں نے ماری نا تلوار پچھوں، اوندی اے جیڑھی ڳت ہے، او کٹی ڳئی کجھ گردن۔ اونکوں زخم تھیا، ایہو جیہا نہ تھیا کہ جیڑھے او زندوں ختم تھی۔ بس اوندا بوچھݨ جیڑھا ہئی، او تلوار نال اٹھایا، اونکوں خون لایا، ولھیٹ تے اوں خرجین دے وچ پایا، کھیسے وچ پایا، او روانہ۔ پیو کول پہنچ ڳیا۔ اونکوں ونڄ تے خبر ݙتوس کہ میں بھیݨ کوں ایویں جنگل اچ آ تے قتل۔ انہاں آکھیا، ٹھیک، اچھا کیتا۔ اتھاں ماء کوں نہیں ݙسی؟ انہاں آکھیا، نہیں ݙسی۔ استاد کوں تاں نہیں ݙسی؟ کہ نہیں ݙسی۔ انہاں آکھیا، چلو، استاد کوں کجھ آکھیا ہوی؟ انہاں آکھیا، میں آکھیا استاد کوں بھئی جیڑھی ڳالھ ساݙے تک پہنچائی، اینکوں اپݨے تئیں رکھیں، اڳاں کہیں کوں نہیں ݙسݨا۔ انہاں آکھیا، ٹھیک۔ چلو، او پیو پتر اپݨی سوداگری کریندے پن۔ ہک ہور بادشاہ ہئی، بادشاہ تے وزیر شکار تے نکلے، ہوں جنگل کوں جتھاں او ٻچی مار تے سٹ ڳیا ہا۔ تے انہاں نے، بادشاہ نے ݙٹھا، اتے ہلیں پھردیاں تے کاں پھردے اتھاں۔ اوں آکھیا، وزیر، ڳالھ ایویں ہے، اپݨے کول پاݨی مکݨ آلا ہے، اے جتھاں کر جانور اݙدے ہوئے پھردے پئے نا پکھی، اتھاں کر کوئی پاݨی ہے، یا کوئی شے اتھائیں موئی پئی ہے۔ آپاں اتھاں ونڄ تے پتہ کروں، پاݨی ہووے تے ونڄوں پاݨی پیوں، جانوراں کوں پلاؤں۔ اوں آکھیا، بادشاہ سلامت، ٹھیک، جیویں آپ دا حکم ہووے۔ انہاں گھوڑیاں تے ہن، اتوں چلے آون تاں اڳوں او ٻچی ہے، اے بے ہوش ہے۔ اوں آکھیا، وزیر، جلدی نال لہہ تے ݙیکھ، اے کون ہے؟ اے کیا ہے اینکوں؟ اوں ݙٹھا، اوں آکھیا، بھئی، اینکوں تاں زخم ہے تے ہے زندہ۔ بادشاہ نے آکھیا، جلدی کر، اینکوں چا تے گھوڑے تے رکھا، اینکوں کہیں حکیم کول گھن ونڄو۔ شاید ہو سڳدے ایندی زندگی بچ ونڄے۔ بادشاہ نے جناب اونکوں گھوڑے تے رکھیا، او حکیم کول پڄے۔ حکیم دے اڳوں بادشاہ نے بڑی توجہ کیتی کہ اینکوں، ٻچی کوں اے زخم ایندا چھڑاوݨا چاہیدا ہے، ایندا خون ٻہوں ضائع تھی ڳئے، توجہ کرے۔ حکیم نے وی، بادشاہ the order ہا، اوں نے وی بڑی توجہ کیتی۔ ٻچی جیڑھی ہے بچ۔ مہینے ݙو دے بعد زخم آ گھل ڳیا۔ جیلے او ٹھیک تھی ڳئی نا، بادشاہ نے پچھا، ٻچہ، تیݙے ناں کیا ہے؟ تیݙا ماء پیو کتھاں رہندے؟ تیݙے بھیݨیں بھرا کتنے ہن؟ اوں آکھیا، میکوں کوئی۔ اوں آکھیا، تیکوں ماء پیو دا پتہ کائنی؟ تیݙا بھیݨیں بھرا کائنی؟ اوں آکھیا، تے ول اتھاں جنگل اچ تیکوں کون مار تے سٹ آئے؟ اوں آکھیا، کوئی پتہ نہیں۔ ہوں مارݨ والے دا میکوں پتہ کائنی کون ہے۔ او میکوں چا کیویں آئے اتھوں؟ میکوں اپݨے گھر دا ہی پتہ کائنی۔ میکوں اپݨے ناں دا ہی پتہ کائنی۔ بادشاہ نے بڑی، جس ویلے او پریشان تھیوے نا، بادشاہ ول اونکوں چھوڑ۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ول او سویرے شکار تے چلے، اپݨا کچہری چلیا ونڄے۔ کچہری شام کوں برخاست کرے تے ول 2 منٹ اوندے نال آوے، اونکوں پچھے، بڑی توجہ کرے، ول اونکوں پچھے کوئی چیز دی تمنا ہووے تیکوں، او میݙے تے حکم کرے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، ہر شے میکوں کھاوݨ واسطے ملدی ہے گھر دے وچ، میکوں کہیں چیز دی پریشانی کائنی۔ اوں آکھیا، ول توں گھر ونڄݨا چاہیں تاں میکوں اپݨا گھر دا ٹکاݨا، اتا پتہ ݙس، میں تیکوں پچاواں۔ جے تیکوں گھر دا اتا پتہ نہ ہووے تاں توں اپݨا ماء پیو ݙس، کوئی رشتہ دار ݙس، جیندے کول توں رہنی ہاویں او بندہ ݙس۔ اوں کوئی پتہ نہیں۔ چلو، ول مہینہ 15 ݙینہہ ایویں مطلب ہے چلدا رہ ڳئے۔ اوں توں بعد بادشاہ نے آکھیا، ہاں، جے اگر توں میکوں ماء پیو وی نہیں ݙسینی، اپݨا رشتہ دار وی کوئی نہیں ݙسینی، بھیݨیں بھرا وی کوئی نہیں ݙسینی، تاں ول ایویں کر، توں جوان مان ہیں، جتھاں توں آکھیں میں تیݙا اتھاں ہی رشتہ کر لیواں، تیݙا نکاح کر لیواں۔ میں تیکوں گھر کیویں ٻلہا سڳدا؟ اوں نے ایں ڳالھ توں وی انکار کیتا۔ اوں آکھیا، بادشاہ، میں تیݙے گھر توں ٻاہر کائنا ویساں۔ اوں آکھیا، نہ بھئی، ایویں نہ کر توں، کیوں کہ میں تیکوں اتھوں گھن آیاں، تیݙی پرورش کیتی ہے، توں ٹھیک تھی ڳئی ہیں۔ میں تاں ہاں، اے جیڑھی کجھ نیکی میں کھنا میں کھٹ گھناں، تاں میں نیکی کھٹݨ دے بجائے کوئی گناہ نہ کر کھڑاں۔ اللہ تعالیٰ کوں شاید اے راز نہ پسند ہووے تے میں اونویں کر گھناں، تاں ول اللہ کوں جواب کیویں ݙیساں؟ توں ایویں کر، میکوں ݙس اپݨی زبان نال، جتھاں توں رضاوند تھیسیں نا، میں اتھائیں تیݙا کر ݙیساں۔ اوں آکھیا، بادشاہ، ہک واری پچھیں، 100 واری پچھیں، میݙا ہیں سوال توں ٻیا سوال کائنی۔ میں ایں گھر توں ٻاہر کائنا ویساں۔ چلو، اوں ول وزیر نے مشورہ کیتا۔ وزیر، کیویں؟ بھئی، لڑکی کوئی ڳالھ نہیں ݙسیندی، گھر توں ٻاہر وی نہیں ویندی، ماء پیو وی نہیں ݙسیندی، بھیݨ بھرا رشتہ دار کوئی نہیں ݙسیندی، ایندا کیا کروں؟ وزیر آکھے، ٹھیک ہے، جے اگر او اکھیندی تے نکاح کر گھنو۔ او کیڑھی مطلب تیݙے نال کھیر پیتس، یا تیݙی سکی بھیݨ رشتہ دار، کوئی قریبی ایݙی رشتہ دار وی نہ سہی۔ جنگل چوں لبھی، اللہ ڄاݨے کون ہے کون نہیں۔ اوں آکھیا، چلو۔ ول اوندے نال کیتس ڳالھ۔ جے اگر تیݙی کوئی آخری تمنا ہووے تاں میں پوری کر سڳداں۔ میں بادشاہ ہاں، میں تیکوں گھر وی پہنچا سڳداں۔ اگر تیکوں کہیں دا خطرہ ہووے تاں او وی میکوں ݙس۔ اوں آکھیا، میکوں کوئی پتہ کائنی۔ جیڑھا کجھ توں پچھدیں، میکوں کوئی علم کائنی۔ میں ایہا ڳالھ تیکوں ݙس سڳدی ہاں، ایں توں اڳاں قدم ہی نہیں چیندی۔ نکاح کریں، آپدا کر گھن، نہ تاں میں اتھائیں تیݙے گھر مر ویساں، کہیں پاسے۔ بادشاہ نے نکاح کر گھدا۔ نکاح کرݨ دے بعد اے زندگی جس ویلے سفر چالو تھی ونڄے، سفر کریندیاں ٻہوں عرصہ لڳدے، ڳالھ کریندیاں کوئی دیر کائنی، تاں اللہ تعالیٰ نے اوکوں بیٹا عطا کیتا۔ بادشاہ تے او آپس وچ خوش تھی ڳئے۔ اونکوں پچھلی ڳالھ جیڑھی ہئی او بھل ڳئی۔ ول اللہ سئیں ٻیا بیٹا عطا کیتا۔ ݙو ٻال تھی ڳئے تے ہک ݙیہاڑے آپس وچ او بھرا کھیݙدے کھیݙدے نہ لڑ پئے۔ او آکھے، اے کھݙوݨا میݙا ہے، او آکھے، میݙا ہے۔ اتھاؤں لڑے نا آپس وچ، تے او ونڄ کے انہاں کوں چھڑایس۔ اونکوں آکھیس، بیٹا، اے ایندا کھݙوݨا، اے تیݙا ہے، ایویں نہ کرو۔ تے اونکوں وقت یاد آیا، بھئی میں وی، میݙا بھائی وی، اساں وی ایویں لڑ پوندے ہاں۔ اوہو وقت یاد آیا، اکھیں چوں آنسو جاری تھی ڳئے۔ اس توں بعد بادشاہ نے آکھیا، ہݨ تئیں میں تیݙے کولوں ٻہوں پچھدا رہ ڳیاں، تیں کئی ڳالھ نہیں ݙسی، ٻہوں برداشت کیتے، لیکن ہݨ میݙی بیوی ہے، میݙے گھر والی ہے، میں تیݙے کولوں زبردستی وی پچھ سڳداں۔ کیوں رنی ہے، کیوں تیݙے آنسو ہن؟ اے آنسو تیݙے میں نہیں برداشت کر سڳدا ہݨ۔ میکوں ݙس کھول۔ اوں آکھیا، بادشاہ سلامت، ڳالھ ایویں ہے، جے اگر نہیں برداشت کر سڳدے تاں میں تیݙے کوں ڳالھ کھول ہی ݙیواں کہ میں تے میݙا بھرا ایویں جیویں تیݙے اڄ پتر آپس وچ لڑن، تے میکوں وقت یاد آئے بھئی اساں وی بھیݨ بھرا ایویں لڑدے۔ بس اوہ وقت یاد آئے تے میݙے آنسو آ ڳئے۔ اوں آکھیا، ول کیا تیکوں مونجھ ہے؟ گھر ونڄݨ چاہنی؟ پیکیاں کوں ملݨ واسطے دل ہے؟ تاں خوف نہ کریں، میں تیکوں ملوا آساں۔ اوں آکھیا، ٹھیک ہے، ملوا آسیں تاں ول میں چلی ویساں۔ اوں آکھیا، میں کائنا ویساں، وزیر ݙیساں نال، فوجی ݙیساں، فوج دا دستہ نال ویسی، باحفاظت تیکوں پچویساں۔ ول 2 ݙینہہ رہیں، 4 ݙینہہ رہیں، اے اتھائیں رہسن، تیکوں واپس گھن تے آسن۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ چلو، ول کرن تیاری ہے۔ اوں آکھیا، جیڑھلے بادشاہ توں آکھیسیں میں چلی۔ چلو، اوں سئیں کپڑے شپڑے گھن آیا، ٻالاں دے گھن آیا، بادشاہ اوندے کپڑے چنڳے بݨائے کہ اے ونڄے اتھاں ماء پیو دے گھر، تے ماء پیو اوندا ݙیکھے تے خوش تھیوے، ساݙی دھی کہیں بادشاہ دے گھر ہے۔ اتھوں سئیں جس ویلے تیار تھئے، وزیر کوں سݙیوس۔ اوں آکھیا، بھئی توں میݙی گھر والی کوں پیکیاں کوں ملا آ، نال فوجی گھن ونڄ تے بگھیاں تیار کرو۔ اڳے بگھیاں ہوندیاں ہن بادشاہ کول، تے ایں بگھی دے وچ میݙے ٻال ٻچے ہوسن، تساں گھوڑیاں سوار تھیو، نال فوجی ویسن گھوڑیاں تے، اڳوں پچھوں فوجی، توں نگران ہوسیں۔ فوجی تیݙی حکم دی پابندی کریسن۔ راشن پاݨی اپݨا چا گھنو، بگھی دے وچ رکھ گھنو۔ ٹھیک ہے، تیاری تھی ڳئی۔ ٹر پئے۔ رستے اچ ویندیاں ٻہوں سفر کیتا، شام تھی ڳئی، رات پئے ڳئی، تے پاݨی دا ہک کنواں اتھائیں جنگل اچ نظریا۔ پاݨی ݙٹھونے بھئی، اوندا پاݨی کڈھیا، پیتونے، پاݨی ٹھیک ہئی، مٹھا۔ وزیر نے آکھیا، ہو سڳدے آپاں کوں ایہو جا پاݨی اڳوں نہ ملے، تاں آپاں رات اتھیں گزار گھنوں۔ فوجاں نے آکھیا، ٹھیک ہے، جناب دی مرضی۔ شہزادی توں پچھیا، اوں آکھیا، ٹھیک ہے، جیویں سئیں دا حکم۔ وزیر، اے تیݙی حفظ امان اچ ہیں سارے، تے توں جیویں تیݙی مرضی آوے۔ ٹھیک ہے۔ خیمہ لڳ ڳیا شہزادی دا، ٻال شہزادی اوں خیمے اچ، باقی ہر کوئی اپݨا چھولداریاں لا گھدیاں ٻاہروں۔ لنگر پاݨی دا انتظام تھیا تے وزیر نے ڳیا پاݨی نال، بندہ گھن ڳیا اپݨا، تے پاݨی کنویں چوں گھن آیا تے واپس آیا جلے نا، تے کھاݨا کھا پی تے شہزادی کول آیا، آکھے میں کھوہ تے ڳیاں، شہزادی پاݨی بڑا مٹھا ہے، لیکن ہک عجیب تماشا ݙیکھ آیاں میں۔ اوں آکھیا، وزیر، کیہو جہا تماشا ہے؟ کھوہ دے اندر پاݨی ہوندے، اتھاں تماشے تاں کائنی ہوندے۔ کیا تماشا ݙیکھ آئیں؟ اوں آکھیا، شہزادی، ہݨ ایویں میں ݙساں، میں جو اے آکھے تماشا ہے، تاں آکھے پاݨی ہوندے، تماشا تاں کائنی ہوندا۔ ہݨ میں ڳالھ ہی ݙساں تاں توں نہ منیں، تاں میݙے کوئی فائدہ کائنی ݙساں۔ اے تاں توں میݙے نال چلیں تاں میں تیکوں ݙکھا سڳداں۔ اوں آکھیا، چلو سویرے ݙیکھ گھنوں۔ چلو، تساں سمو، آرام کرو، بے فکرے تھیو، اللہ دی حفظ امان۔ چلو، اپݨے خیمے چلا ڳیا، ہر کوئی اپݨا جیویں لنگر پاݨی کر تے سم ڳئے۔ رات دے 10، 11 the time تھیا، وزیر ول آ ڳیا اوندے خیمے۔ اندر جلے آیا تاں شہزادی دی جاڳ تھی ڳئی۔ اوں آکھیا، وزیر، توں ایں ویلے کیا؟ اوں آکھیا، میں ونڄاں پتہ کر آواں، شہزادی کوئی میݙے لائق حکم ہووے۔ اوں آکھیا، کوئی حکم کائنی، نکل ونڄ، خیمے کنوں ٻاہر نکل ونڄ۔ اوں آکھیا، شہزادی شور نہ کر، اے فوجی سارے اٹھی پوسن، شور کر ݙیسن۔ اوں آکھیا، میں تیکوں اکھیندا پیاں، توں خیمے وچوں ٻاہر نکل ونڄ۔ اوں آکھیا، شہزادی، توں جیویں حکم کریسیں، جیہو جہا کریسیں، میں بادشاہ دا وزیر ہاں، میݙے اختیار ہے سارا کجھ۔ میں تیکوں عیش کرویساں، توں میکوں خیمے چوں ٻاہر کڈھیں۔ میݙا دل تیݙے واسطے اتنا منگدا پئے، توں مطلب ہے کجھ محسوس ہی نہیں پئی کرݨی۔ اوں آکھیا، میں تیکوں آکھے، نالائقا، نمک مردارا، میݙے خیمے توں ٻاہر نکل ونڄ۔ اے کیا پیا آہدیں میکوں؟ اوں آکھیا، شہزادی، اگر نی منینی تاں میں تیݙا پتر تیݙا چا تے کھوہ سٹ ݙیساں۔ اوں آکھیا، ول توں ایں دنیا تے زندہ رہسیں؟ اوں سئیں اوں ٻچے کوں چاتا تے بھڄ پیا کھوہ۔ اوں آکھیا، وزیر ایویں کݙاں کرن؟ میں اپݨی عزت نہ خراب کراں۔ اوں پچھلی ڳالھ یاد آئی۔ میں ماء کوں کائنا ݙسیا، میں بھرا کوں نہ ݙسیا، میں پیو کوں نہ ݙسیا، میں اپݨا مرݨ منظور کر۔ تے ہݨ شہزادی تیݙے تے وقت اوہو آ ڳیا۔ توں انہاں فوجاں کوں تاں اپݨا بھیت نہ ݙے، توں اپݨی، اے سارے ملک اچ میں بے عزت تھی ویساں۔ اے لین ڳئے آپے آویسی۔ ٻال کوں کھوہ اچ کیویں سٹیندے؟ اونکوں پتہ نہیں پچھوں بادشاہ دے۔ اوں اڄ ٻال کوں کھوہ اچ سٹ۔ ول واپس آ ڳیا۔ میں آکھیا، لعینا کݙے آ ڳئیں ول؟ میݙا ٻچہ کݙے کر ہے؟ میں کھوہ اچ سٹ۔ ہݨ ہی وقت ہے۔ ٻال تیݙا زندہ ہے، میں کھوہ والا وی کڈھ گھنساں۔ تے جیویں توں کہیسیں اونویں کریساں، نہ تاں میں ہی کوں چا تے کھوہ اچ سٹ۔ اوں آکھیا، میں اپݨی عزت ہے جیڑھی تیکوں کائنا ݙیساں۔ ٻال میݙے بھانویں توں ݙوہیں کھوہ اچ سٹ۔ اوں ٻال کوں چا گھدا ول بھڄ ڳئے۔ شہزادی نے آکھیا، میں اینکوں ݙیکھاں لعین کوں، ٻال اڳلا کتھاں چھوڑ آئے، اینکوں چا ڳئے۔ اے ایویں کݙݨ کرݨے؟ کھوہ اچ نہیں سٹیندا۔ لیکن ݙٹھوس کیا ہے کہ اوں ٻال کوں کھوہ اچ سٹ۔ ݙوجھے۔ اس ویلے نا، او شہزادی اوندے رستے توں، جیڑھے رستے نال آندا ویندا کھڑا ہئی، او رستہ چکا تے ہک سائیڈ تے تھی۔ او ول بھنا خیمے اچ ڳیا۔ اوں آکھیا، شہزادی آپ کوں آپ پئی کھیݙی۔ شہزادی پتر ݙوہیں ݙے ٻیٹھے تے عزت وی ݙے ٻہیں۔ ول ایں کنوں مرݨ منظور ہے۔ او جیلے خیمے اچ ڳیا، اتھاں کے ݙٹھو شہزادی کائنا ہئی، تاں ہوں ویلے اتھاں اوں شور پا۔ اوں آکھیا، بھئی شہزادی کݙہیں غائب تھی ڳئی، ٻال گھن تے کݙہیں چلی ڳئی۔ اٹھو بھئی جلدی ہوشیار تھی ونڄو۔ شہزادی نے اے کم کیتا، اوں آکھیا، میݙا تاں ککھ نہ بچا، پتر وی ڳئے تے میݙا ہی کجھ نہیں بچدا۔ اوں ونڄ تے کھوہ چھال ماری۔ اوں آکھیا، ول مرݨ منظور۔ ونڄے ٻال تاں ݙوہیں ختم۔ انہاں ٻالاں کوں کٹھا کر تے اپݨے بوچھݨ اچ انہاں کوں ٻدھ تے ہک سائیڈ تے کیتوس۔ آپ ٻیٹھی ہے۔ پاݨی اڳے ہݨ وی چولستان دے جیڑھے کھوہ ہن، انہاں دا پاݨی زیادہ کائنی ہوندا، صرف گوݙے تئیں۔ تے ٻہوں ݙونگھے ہوندے۔ او سئیں ہݨ مطلب ہے کہ ایݙے بھڄ تے، ایݙے بھڄ تے، ایݙے بھڄ، او کھوہ والے پاسے انہاں فوجاں کوں نہ ونڄݨ ݙتا۔ اوں آکھیا، او ہݨ شہزادی تے ٻال کݙے ڳئے؟ اوں آکھیا، آپاں کیویں بادشاہ کوں کیویں منہ ݙکھیسوں؟ ہݨ کیا اے اپݨے نال تھی ڳیا؟ شہزادی پتہ نہیں کس ویلے دی اٹھی تے چلی ڳئی۔ ہݨ فوجاں نال اوں وزیر نے آکھیا، ہک طرح بچ سڳدے۔ آپاں کہیسوں ایویں جنگل اچ ویندیاں ہویاں اندھاری بڑا طوفان آئے تے شہزادی جیڑھی ہے او ٻچاں کوں گھن تے نا ساݙے کنوں جو سائیڈ تے تھئی ہے تے چکی ہے ساݙے کنوں، ول اساں لبھ لبھ تے تھک ڳئے، ساکوں نہیں لبھی۔ اساں تے ایہا بگھی تے گھوڑے تے واپس گھن تے پڄ۔ اتھاں کر بادشاہ دے اڳوں ونڄ تے فریاد کیتی۔ بادشاہ پچھا، وزیر، خیر ہے، کیسی فریاد؟ کلہا آ ڳئے؟ جلدی آ ڳئے وے، رات ہکا گھتی۔ اوں آکھیا سئیں رستے اچ ایویں رات دا طوفان آ ڳئے۔ شہزادی اٹھی ہے، ٻالاں کوں گھن تے پتہ نہیں کیݙے منہ کر ڳئی ہے۔ اساں تاں لبھ لبھ تے تھک ڳئے ہیں۔ ول اے ہے کہ اساں اپݨا آپ بچا تے تیرے کول مسے پہنچے۔ ٹھیک ہے۔ ہݨ سئیں تساں اپݨے اتھوں کر کوئی فوج تیار کرو، کوئی بندے ایسے تیار کرو، اوندا کھرا ہے جیڑھا، او تاں اندھاری تے جھکھڑ نال کھرے مٹ ڳن۔ اساں کیا کروں؟ اوں آکھیا بھئی ڳالھ ایویں ہے، او جنگل اچ ساکوں ملی ہئی تے جنگل نے گھن گھدی۔ بس وزیر ایں ڳالھ کوں ٹھپ ݙے۔ بس جیڑھا کجھ تھی ڳیا ٹھیک۔ ڳالھ ٹھپیج ڳئی۔ ٻکروال ہک رہندا ہا اتھائیں کر کھوہ دے قریب، مال ٻلھیندا ہا۔ سویرے اٹھیا، پاݨی بھرݨ آیا، اوں نے اپݨا برتن جیلے وچ سٹیا تے اوں نے او برتن قابو کر گھدا۔ ٻکروال نے پچھا، ہاں بھئی جنیں بھوتیں، ایں کھوہ دے وچ کیڑھی شے ہے؟ میرا برتن چھوڑ۔ اوں نے آکھیا، میں نہ جن ہاں، نہ بھوت ہاں، میں انسان ہاں۔ جے اگر توں وی انسان ہیں تاں میرے نال بھلا کر، میں کھوہ کن ٻاہر کر۔ اوں آکھیا، توں ہیں کون؟ کیویں اتھاں کھوہ اچ آئیں؟ اوں آکھیا، میں عورت ہاں۔ بس میکوں تقدیر اتھاں چا آئی ہے، رات the time آ، پتہ نہیں لڳا، میں کھوہ اچ آ ڳئی۔ اچھا، اے رسا ہے کمزور، میں گھروں ونڄ تے رسا چا آواں، ول میں کوشش کراں۔ مال ٻدھݨ واسطے تندیاں بݨنے، رسا موٹا ہویا، اوندے نال ڳلاویں بݨائے تے اوں ڳلاویں دے وچ نکے نکے پھل جیڑھے نال ٻدھین۔ او ݙوڑ بݨیا ہویا، اتنا ہک ݙوڑ ہوندے، ہوندے وچ اوندا سر ٹپایا چا وٹ ݙے تے او پھل ہے جیڑھا ول او ٻدھا۔ او ونڄ تے تندی چا آیا۔ اوں آکھیا، ایویں کر، ایندے نال ہن اے ڳلاویں پھلاں دے، اے بڑے مضبوط ہن، اے میں وچ سٹینا، ٻاہروں ایکوں میں قابو کریساں، توں ایویں کم کریسیں، ایندے وچ پیر اڑیسیں، کجھ توں آسرا کریں، کجھ میں کریساں، اتھاں چھک گھنساں۔ اوں آکھیا، ٹھیک، میں انشاءاللہ کوشش کریساں۔ اوں نے سئیں اوندے وچ پیر اڑا تے نا، اتوں رسے کوں پکڑ گھدا۔ ایویں کہیں آلے مطلب کہ ہک پیر کڈھ گھنے، او دیوار نال ٹیکی لاوے، اتاں آسرا کرے، او اتے چھک گھنے۔ ایویں کریندیاں کریندیاں شہزادی ٻاہر آئی۔ اونکوں اے نہ ݙسوس میݙے پتر ہن، او وچ مر ڳئے۔ اوں آکھیا، شہزادی، توں میکوں اے ݙسیسیں، اتھاں آئی کیویں ہیں؟ اوں آکھیا، میں تیکوں ساری حقیقت بیان کراں تاں وقت لڳسی۔ اوں آکھیا، ہݨ ایں کھوہ دے وچ توں اکیلی ہاویں؟ اوں آکھیا، ہݨ میں تیݙے کوں کوڑ نہیں مار سڳدی تے سچ وی نہیں ٻول سڳدی ہاں، کجھ مجبوریاں ہن۔ اوں آکھیا، ڳالھ ایویں ہے، میں ہاں تیݙا بھرا۔ جس ویلے بھیݨ بھرا ہک ٻئے دے اڳوں کوڑ نہیں مار سڳدے تے ڳالھ وی نہیں چھپا سڳدے۔ توں میکوں اپݨا سکا بھرا سمجھ تے توں میکوں حال ݙے۔ اوں آکھیا، ول میݙا حال پچھدیں تے ایں کھوہ دے وچ میݙے ݙو لال ہن۔ ایویں میں ہک بادشاہ دے گھر والی ونڄ بݨی ہاں، کہیں سبب نال وزیر تے میکوں نال قافلہ ݙتس، ونڄ بھئی پیکوں۔ رات اتھاں جنگل وچ پئی ہے، ایویں وزیر بے ایمان تھی ڳئے۔ میں اوندے پھندے توں بچݨ دی خاطر اوں میݙے ٻچے چا تے کھوہ سٹ ݙتے۔ میں وی ہوں کھوہ چھال مار ݙتی، اپݨی عزت بچا۔ اوں آکھیا، اچھا، میں انشاءاللہ کوشش کریساں، تیݙے ٻچے وی ٻاہر کڈھیساں۔ او کݙوں بھڄا دھرکا، کوئی مال والا ٻیا ملیا، اونکوں سݙ آیا، اوں سے او ٻال جیڑھے ہن، اونکوں کھوہ اچ وڑایس، اوہا تندی ٻدھ تے او ونڄ تے ٻالاں کوں اوں تندی نال ٻدھ آیا۔ انہاں ݙوہائیں چھک گھدا ٻاہر، انہاں کوں دفن کر ݙتونے۔ اوں مائی کوں آکھیا بھئی توں ہݨ اگر گھر والے دو ونڄݨ چاہیں، بادشاہ کنے، میں تیکوں اتھائیں پڄاواں۔ اگر توں ونڄیں پیکیاں کول، میں تیکوں پیکیاں پڄاواں۔ تیݙا جو حکم ہووے بھرا، اوہو پورا کرے۔ اوں آکھیا، نہ میں ویساں پیکیاں، نہ ویساں میں بادشاہ دو۔ ٹھیک ہے، میں ونڄݨ دے قابل۔ میں ویساں تے اے سٹوری ساری بادشاہ سݨسی۔ میں تاں ملک وچ بدنام تھی ویساں۔ توں ہک بھرا میرا ہے، میری سٹوری سݨسیں، میرا ݙکھ سݨسیں، تے میں تیݙے کول۔ اوں آکھیا توں پریشان نہ تھی، تیݙا بھرا جیڑھا ہے نا، ایݙا پریشان کائنی، کھلے دل آلا۔ توں میرے کول رہسیں تے میں انشاءاللہ تیکوں بھیݨ بݨا تے رکھیساں۔ ٹھیک۔ اوں سئیں لاݨے پھوڳ کپ تے آپدے دیرے دے ٻاہروں واڑ ݙتس۔ بھئی ٻاہرلا بندہ اندر نہ ݙیکھ سڳے۔ اوں آکھیا اڳے تاں ہم میں لُڳا، جیویں کوئی آندا ہا پیا، ویندا ہا پیا۔ ہݨ میݙی بھیݨ توں میݙے ہیں گھر۔ ہݨ اتھاں اگر اندر کوئی بندہ نہ آسی۔ توں ہک رہسیں اتھاں۔ آپدا اوں دیرہ موکلا بݨا ݙتا۔ اتھاں کے دھواں شواں لا ݙتا۔ کوئی آوے ونڄے اتھائیں ٻلہاوے، کھاݨا شاݨا کھواوے۔ اڳے میاں تساں آندے ہاوے، میݙے پکاوݨ آلا کوئی کائنی۔ ہݨ میݙی بھیݨ ہے جیڑھی میں اوکوں گھن آیاں، او میݙے کول ہے، روٹی ٹکر پکاوݨ آلی ہے۔ ہݨ سئیں تساں اتھوں کر بکھیا نہیں ونڄ۔ انشاءاللہ جیڑھا آوے اونکوں کھوا پلا۔ چلو، ݙیہاڑے ہن گزردے رہ ڳئے، اللہ بݨاوے سبب۔ تے او پیو پتر سوداگر تے اوندا پتر گھر آ ڳئے۔ اڳوں گھر والی کنوں پچھوس، اوں آکھیا، اتھاں اساں تے کوئی ڳالھ بات نہیں سݨی۔ تساں اے ظلم کیا کر ݙتے؟ مولوی کنوں پچھا، اوں نے اتنی ودھا تے سݨائی۔ چلو برداشت کر ڳیا۔ اوں گھر والی کوں آکھیا، اے راز لیک نہیں کرݨا۔ آپاں ایویں کریسوں، بچی کوں کݙہیں اساں نکاح کر ݙیسوں۔ بس اپݨے گھر۔ میں اݙاہیں بس ہک دوست آہی، اوں نے آکھیا میں بچے واسطے گھننا، تے میں اونکوں ݙے۔ بس۔ تے مولوی صاحب کوں وی معذرت کیتوس، جو کجھ ہے تیں کہیں کوں ݙسݨا نہیں۔ ساکوں ݙس ݙتی، اڳاں دے بھیت نہیں۔ اوں آکھیا ٹھیک۔ اونکوں تاں اپݨا خطرہ ہا، او خطرہ مٹ ڳیا۔ اوں آکھیا بھئی نہ منڈھ ہوسی نہ سر درد۔ اے سئیں اتھوں کر روانے تھی پئے۔ او مولوی تے سوداگر۔ بھئی اڄ دل کریندا پئے، ڄلوں شکار کھیݙوں۔ انہاں آکھیا چلو ڄلو، کیوں نہ؟ شکار کھیݙدے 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 ہوں جنگل اچ پڄ۔ جتھاں او لڑکی رہندی ہے، ٻکروال کول۔ اوں ݙٹھا نا، انہاں آکھیا، ایہو دیرہ ہے، وچھوں ہے، ونڄوں تے پاݨی شاݨی پیندے ہیں، تے ول آپاں پچھاں ہٹے۔ اوں جل ݙٹھا آندا۔ اوں آکھیا، کاکا، ڳالھ ایویں ہے۔ اونکوں ساری کہاݨی سݨایس پچھوں کنوں رکھ تے اخیر تک۔ اوں بھرا آکھیا، میکوں کہاݨی نہ سݨویسیں تاں ول میں بھیݨ تیکوں نہیں رہݨا۔ اوں ساری کہاݨی کوں سݨائی۔ اوں ݙسیا، اوں آکھیا، میݙا پیو تے میݙا استاد آندے پئے۔ اے جیڑھلے اتھائیں آ ونڄن نا، میں روٹی پکیساں، انہاں کوں ٻلہاویں، پاݨی شاݨی پلا، آکھ میاں لنگر پکدا پئے، روٹی کھا تے ول ونڄیں۔ تے اگر کوئی ڳالھ بات پچھن تیں کنوں، تاں تیں ڳالھ بات کوئی نہیں کرݨی۔ ٹھیک۔ او سئیں آ ڳئے، انہاں نال دعا سلام تھئی، انہاں کوں پاݨی شاݨی پلایا۔ انہاں کوں آکھیا، میاں تساں میݙے مہمان ہوے، قسمت تہاکوں گھن آئی ہے۔ ہݨ ڳالھ ایویں ہے، بغیر کھادے پیتے میں کل آواں۔ میں آکھیا، ٹھیک ہے۔ اتنے تئیں بادشاہ تے وزیر شکار تے چڑھے، او وی ہوندی بھاݨی تے آ۔ ٻکروال کول انہاں کوں جلے ݙٹھوس، تاں ول اوں سݙیا بھرا کوں۔ اے آندے پن، انہاں کوں پاݨی پلا تے اتھیں ٻلہا کے۔ جے تیکوں کوئی ڳالھ بات آکھن، تاں تیں کوئی ڳالھ نہیں کھولݨی۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ انہاں کوں پاݨی پلا، میں روٹی تیار کرینی ہاں۔ ول روٹی شوٹی انہاں کوں کھوا پلا تے ول انہاں نال ڳالھ کریساں۔ ٹھیک ہے۔ میں آکھیا، ٹھیک۔ بادشاہ تے وزیر آ ڳئے۔ انہاں نال سلام علیکم تھئی، پاݨی شاݨی پلایا، انہاں کوں ٻلہا گھدوس، بھئی کھاݨا پکدا پئے، تساں کھاݨا کھا تے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا یار ساکوں تاں جلدی ہے۔ اوں آکھیا کوئی ڳالھ نہیں، ونڄا ہے۔ ٹھیک ہے۔ ٻلہا گھدا۔ بادشاہ آکھیا یار ٻکروال سݨیم بڑے سیاݨے تھیندن۔ تے ساکوں کوئی روہی دی ڳالھ سݨاویں ہا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا بھئی میکوں کوئی ڳالھ کائنی۔ ٹھیک۔ اوں آکھیا اچھا یار، ہوویں ٻکروال تے تیکوں ڳالھ نہ آوے، اے تاں نہیں تھی سڳدا۔ صحیح۔ ول تھوڑی دیر چپ کرن، ول ایویں آپس وچ ڳالھیں کریندے کریندے، ول او ٻکروال دو منہ کرے بادشاہ۔ او یار کوئی چھوٹی موٹی ڳالھ صحیح۔ سݨاویں ہا۔ اوں آکھیا بھئی میکوں ڳالھ کوئی کائنی آندی۔ ٹھیک ہے۔ اتنے تئیں آواز آئی کہ لنگر تیار۔ ول سئیں لنگر چا ڳیا، انہاں کوں لنگر پیش کیتوس۔ انہاں لنگر کھادا پیتا، روٹی کھا پی تے اوندے بعد وچ بادشاہ نے آکھیا، اچھا بھئی یار، تیݙی تاں اساں منی ہے، جیویں تیں آکھے اساں تیݙی منی ہے، لنگر وی کھوائی، پاݨی وی پیتی، اللہ تیکوں ڈھیر ݙیوے۔ تے تیں ساݙی ہک نہیں منی۔ او جلے روٹی چاوݨ ڳیا نا، تے اوں آکھیا، میں آواز سݨدی ہم، توں آکھینا ویں میکوں کوئی ڳالھ نہیں آندی۔ تیکوں ٻئی کوئی ڳالھ نہیں آندی، انہاں کوں آکھ روٹی کھا گھنن تے ول ایہا ڳالھ سݨا ݙیویں۔ آکھی ایویں ہک سوداگر ہا تے مولوی ہا تے ایویں مطلب ہے او گھر دی پرورش ور ݙیندے۔ جیڑھی کہاݨی میں تیکوں سݨائی ہے، ایہا ساری بادشاہ تک اتھائیں کھوہ تک سݨا ݙے۔ ٹھیک ہے۔ آکھیا، اچھا۔ ول کھنی ہم جو بھئی میݙی ڳالھ تیں نہیں کھولݨی کتھائیں، راز لیک نہیں کرݨا۔ اوں آکھیا، انہاں کوں تاں پتہ ہے۔ ٹھیک ہے۔ ایہے تاں میݙے دشمن ہن، صحیح ہے۔ ݙوہیں گھر۔ صحیح۔ تے توں کھول لے انہاں کوں۔ ٹھیک ہے۔ ہاں، او دشمن ہی آیا ٻیٹھے، او ہی آیا ٻیٹھے۔ ٹھیک ہے۔ اڄ میݙا پیو وی سݨے میݙی سچ پر، صحیح۔ میرے گھر والا وی سݨے میݙا سچ۔ ٹھیک ہے۔ میں آکھیا، ٹھیک۔ انہاں کوں لنگر پاݨی کھاوݨ پئے ڳئے، کھا پی تے فارغ تھئے جلے۔ تاں اوں بادشاہ نے ول آکھیا، اوں آکھیا، اچھا بھئی ٻکروال، ساکوں اجازت، یار اساں تیݙی منی ہے، لنگر کھادے، پاݨی پیتے، جھٹ تیݙے نال محفل محفل کیتی ہے، جیڑھے کجھ ساکوں آندی ہے اساں کیتی ہے، تیں ہک نہیں سݨائی۔ اوں آکھیا، بادشاہ، توں ٻہہ ونڄ، تے تیکوں میں ہک چھوٹی جی ڳالھ میکوں آندی ہے جیڑھی، او سݨوا ݙینا۔ اوں آکھیا، ٹھیک ہے، سݨا۔ اوں آکھیا، ہک ایویں سوداگر ہا، ایویں ہک مولوی ہا، او سوداگری تے ونڄے ہا، تے اوں مولوی کوں گھر دی پرورش ور ݙے۔ ول ایویں ݙیہاڑے ہن گزردے رہ ڳئے، تے ڳالھ آئی نا جلے جاڳے تے۔ مولوی آکھیا، اے ٻکروال کیا ہے، تے کوئی چولا مریندا پئے۔ اٹھی آپاں چلو۔ اوں آکھیا، نہ بھئی، مولوی صاحب، ٻہہ، ڳالھ جیڑھی آندی پئی ہے، اینکوں ڳالھ کوں سݨنے آپاں۔ ہاں بھئی، ٻکروال کوں جکارا ݙیوے سوداگر، تے آکھے، ڳالھ کوں ٹور۔ ڳالھ تیݙی چس کریندی پئی ہے۔ ہاں، اوں سی ڳالھ ٹور ݙتی۔ ول اوں بھئی ایویں مولوی خط بھیڄا، ایویں اوندا پتر آ ڳیا، ایویں مطلب ہے کہ ول او آپدی بھیݨ کوں نال گھن ڳیا۔ بھئی پیو دا پیغام ہے، میݙی بھیݨ، میݙی دھی کوں گھن آویں، میکوں مونجھ۔ او راہ اچ ونڄ تے اوکوں قتل کر ݙتوس، اوکوں سٹ تے چلا ڳیا۔ اوں اڳوں سوداگر نے آکھیا، ڳالھ ایویں ہے، بھئی ڳالھ تیݙی چس کریندی پئی ہے، تے ول اوندا کیا تھیا؟ کیا تھیا؟ صحیح۔ اوں آکھیا سی، ول ایویں ہک بادشاہ ہا، وزیر ہا، ایویں شکار تے چڑھے، انہاں ایویں جانور اتھاں ہلیں پھردیاں کان ݙٹھے، ایویں انہاں جانوراں کوں ݙیکھ تے او اتھائیں آ ڳئے، اوندا وسیلہ بݨ ڳئے۔ انہاں اونکوں چاتا، گھوڑے تے سٹیا، ہک حکیم دے کول پہنچے، اوندا علاج کیتا، مہینے کنوں بعد او ٻچی ٹھیک تھی ڳئی۔ تے بادشاہ نے اونکوں پچھا ٹھیک تھیوݨ دے بعد، ہاں بھئی، تیݙا کتھاں ماء پیو راہندے، کتھاں تیݙے بھیݨ بھرا راہندن، تیݙے رشتے دار، میں تیکوں گھر پچاں۔ انہیں انکار کر ݙتا۔ انہاں آکھیا، کوئی میݙا بھیݨ بھرا کائنی، کوئی میݙا رشتے دار کائنی، کوئی پیو ماء کائنی۔ بس میکوں تاں ایہو پتہ لڳ ڳئے کہ اللہ تعالیٰ میکوں اسمان توں سٹے، زمین جھلے، اتھاں گر۔ میکوں اے وی پتہ نہیں میکوں کئیں آ تے مار ݙتا، کئیں زخمی کر۔ ٹھیک ہے۔ بادشاہ چپ کر ڳیا۔ چنڳا بھئی، تیݙی مرضی، توں فی المختیار ہیں، میں تاں تیکوں اے کجھ کر سڳداں، تیکوں گھر پچا سڳداں، تیکوں کہیں دا ݙر ݙکل ہووے تاں او مٹا سڳداں، میں بالکل پورا تعاون کریساں۔ چلو، ݙیہاڑے ہن گزردے رہ ڳئے۔ کنہیں ݙیہاڑیاں دے بعد ول اوں پچھا، اوں آکھیا، جے میکوں نی ݙسینی اتا پتا، تاں ول ایویں کر، جتھاں توں آکھیں میں تیݙی شادی کر ݙیواں۔ اوں شادی توں تے انکار کر ݙتا۔ اوں آکھیا، بادشاہ میݙے کول 100 واری پچھسیں نا، میݙا جواب ایہو، میں ایں گھر توں ٻاہر نہیں ویندا۔ میکوں ایں گھر دے وچ کوئی ݙر فکر کائنی، میکوں اتھاں کر کوئی پریشانی کائنی۔ میں اتھاں کر کیوں ونڄاں جتھاں میکوں پریشانی آوے؟ چلو ٹھیک ہے۔ بادشاہ نے آکھیا، میں کجھ دنیا دی شہرت توں، بھئی ایویں جنگل چوں لڑکی چا آیا، اوندا علاج کیتے سو ٹھیک تھی ڳئی ہے، تے ول اونکوں پچھاں پیکیاں دو نہیں پڄایا، اونکوں نکاح کر ݙتا۔ میکوں شہرت ہے، میں کوئی شہرت ہے، میں اپݨی رضامندی نال تیرا نکاح کرݨا چاہنداں۔ جے اگر تیرا دل چاہے تاں توں نکاح کر گھن، نہیں تاں میں مرساں جیساں ہی۔ اوں آکھیا، بھئی ایویں تاں میں تیکوں نہیں ٻلہا سڳدا۔ ٹھیک ہے، ول میں نکاح کر گھناں۔ اوں نکاح کر گھدا۔ اتھاں کر مولوی تے سوداگر خاموش تھی ڳئے۔ بادشاہ آکھیا، ڳالھ تیݙی بڑی مزہ کریندی پئی ہے۔ ٻکروال، میں تاں آکھیا کملا بھولا ہے، پر بڑی قیمتی ڳالھ سݨویندا پئے۔ ول کیا تھیا؟ اوں آکھیا، ول ہک ݙیہاڑے بادشاہ پچھ گھدا۔ اوں آکھیا، بھئی، ہاں، نکاح تھیوݨ توں بعد اللہ سئیں اوکوں ݙو لال ݙے ݙتے۔ پتر ڄم پئے۔ او وݙے تھی ڳئے۔ ہک ݙیہاڑے ایویں ٻال کھیݙدے کھیݙدے آپس وچ لڑ پئے۔ کھݙاوݨیاں دے اتوں، او آکھے میݙا ہے، او آکھے میݙا ہے۔ او لڑے نا تے انہاں کوں آ تے چھڑوایوس۔ تے نالے اونکوں وقت یاد آیا۔ اساں ایویں چھوٹے چھوٹے بھیݨ بھرا ہاسے۔ ایویں لڑ پوندے ہاسے۔ ول ایویں اماں سائݨ ساکوں چھڑویندی ہے، ساکوں رہیندی ہے، ساکوں دلاشا ݙیندی ہے۔ اکھیں چوں آنسو آ ڳئے۔ اتوں بادشاہ آ ڳیا۔ بادشاہ آکھیا، شہزادی، ڳالھ ایویں ہے، اڳے میں تیکوں پچھدم پیار نال، محبت نال، ایں واسطے کہ کیوں توں مہماناں والے کھاتے چ، ہݨ ہے میݙی گھر والی، ہݨ میں تیݙے کولوں پچھ سڳداں، تیݙے آنسو کیوں ہن؟ تے نہ ہی تیݙے آنسو ݙیکھ تے میں برداشت کر سڳداں۔ او کون ہے جیڑھا تیکوں ݙکھ پچاوے؟ توں میݙے گھر والی ہیں۔ اوں آکھیا، بادشاہ، ڳالھ ایویں، بس ایویں کوئی ڳالھ یاد آئی۔ اوں آکھیا، نہ، ݙسݨی پوسی، ایویں کوئی ڳالھ نہیں۔ میں بڑا کجھ برداشت کیتا، ہݨ توں میکوں اے سچ سچ ݙسیسیں۔ اوں ول نا شہزادی نے بادشاہ کوں ایویں ݙسایا۔ اوں آکھیا، واقعی میݙا پیو وی ہے، میݙا بھرا وی ہے، میݙی ماء وی ہے۔ بس ول میں کوئی ناراض تھی تے نکلیم، ایویں میکوں کوئی مخالف نے ایویں میکوں رول گھتیا، جنگل وچ مار ݙتوس، او اپݨے اس میکوں مار تے سٹ ڳیا۔ اے میݙا سبب بݨیا۔ بادشاہ تے وزیر او میکوں چا تے گھر گھن ڳئے۔ ایویں اے سارا کارومدار ول تیݙے سامݨے۔ بادشاہ کوں آکھیا، اوں آکھیا، تے ول توں میݙے کول کیوں چھپیندے رہ ڳئیں؟ تیݙا ماء پیو گھر ٻار ہے۔ تیکوں اگر ماء کیتے، پیو کیتے مونجھ آئی ہووے، بھرا کیتے، تاں میں تیکوں ملا سڳداں۔ اے ہݨ ٻکروال حال ݙیندا ٻیٹھے۔ ٻکروال حال، ہاں۔ ٹھیک ہے۔ او چارے ٻیٹھن، سݨدے ٻیٹھن۔ ٹھیک ہے۔ بادشاہ کوں داد ٻیٹھا ݙیندے۔ ٹھیک ہے۔ واہ بھئی ٻکروال، ڳالھ تیݙی مزہ کریندی پئی ہے۔ ٹھیک ہے۔ ول بھئی کیا تھیا؟ اوں آکھیا، ول بادشاہ نے سئیں وزیر کوں سݙیا۔ تے نال فوج دا دستہ نال ݙتا، بگھی تیار تھی ڳئی۔ ٻال ٻچے بگھی دے وچ ٻہہ ڳئے، نال فوج دا دستہ بمعہ اسلحے روانے تھی ڳئے۔ وزیر نے آکھیا، سئیں اپݨا سفر کافی ہے، تے ٻکروال تاں کئی ڳالھ پیا سݨیندے، ساکوں تاں کجھ سمجھ نہیں آندی، تے تساں بڑی داد ݙیندے پئے وے۔ اوں آکھیا، آرام کر تے چپ کر ٻہہ۔ ڳالھ کوں سݨݨ ݙے۔ ڳالھ سݨسوں تے ول ویسوں۔ رات پئے ڳئی تھئیں رہ پوسوں۔ ہاں، میں ڳالھ ساری سݨساں۔ ول بھئی کیا تھیا؟ ایں ڳالھ کوں ٻنے لا۔ ٻکروال، ڳالھ تیݙی بڑی قیمتی۔ ہاں۔ میں انشاءاللہ تیݙی ڳالھ دا، تیݙے ٻلہاوݨ دا انشاءاللہ مُل پیساں۔ ٻکروال، ہاں، توں بے فکرا تھی، کہیں ڳالھ دا تیکوں کوئی فکر نہیں، بے خوفا تھی تے ڳالھ میکوں سݨا۔ چلو بھئی، ول بھی اتھوں روانے تھی ڳئے۔ ایویں ہک جنگل دے وچ رات پئے ڳئی، اتھ پاݨی دا ہک کھوہ ہا، انہاں ݙٹھا پاݨی مٹھا ہے، اتھائیں رات گزار گھنوں۔ جس ویلے کھا پی تے فارغ تھئے تاں وزیر دے ڈیڈھے پئے۔ رات کوں 10، 11 وڄے، 12 وڄے شہزادی دے خیمے چ وڑ ڳیا۔ شہزادی نے اونکوں بڑا منع کیتا۔ اونکوں آکھیا، وزیر، نمک حلال بݨے، نمک حرام نہ بݨے۔ ہاں سئیں، وزیر دا منہ تلے تھی ڳیا۔ اخیری وزیر نے آکھیا، جے اگر میݙی ڳالھ نہیں منینی تاں میں تیرے پتر کوں چا تے کھوہ سٹ ݙیساں۔ اوں آکھیا، ول ٻکروال کیا تھیا؟ اوں آکھیا، اوں ٻال چا تے کھوہ سٹ۔ اوئے ایݙا ظالم، اوں ذری احساس نہ کیتا ٻچے دا۔ اوں آکھیا، جی ہاں۔ ݙوجھے کوں چا تے آکھیس، ہݨ شہزادی وقت ہے۔ شہزادی سمجھے، ٻال کوں کتھیں ونڄ تے سما آئے، لکا آئے، میݙے کنوں اولے کیتس۔ ایویں کݙݨ کریندے؟ وزیر کوں پتہ نہیں میں بادشاہ دے کول ونڄݨے واپس۔ تے ہوندے ٻال میں کھوہ سٹیندا۔ اوں ݙوجھے کوں ونڄ تے کھوہ سٹ ݙتا۔ او شہزادی ہئی، پچھوں لکدی ہئی، جو میں اینکوں ݙیکھاں کس ٻال لکیندا پئے۔ اوں جیلے کھوہ سٹیا نا، اوں آکھیا، شہزادی، پتر وی تیݙے ڳئے تے عزت وی تیݙی ونڄے پئی، تاں ول تیݙا تاں کجھ نہ بچا۔ ہݨ توں ول ہیں کنوں بہتر ہے مر ونڄیں۔ او ٹھیک ہے۔ او پچھاں خیمے ول ٹریا، بھئی میں ونڄ تے اوندی عزت تے حملہ کراں نا۔ اوں کھوہ چھال۔ جیلے اڳوں ڳیا، خیمے اچ کوئی شے کائنا ہئی، اوں نے ول اتھائیں شور مچا ݙتا وزیر نے۔ اوں آکھیا، شہزادی ٻالاں کوں گھن تے کݙیں چلی ڳئی، میں تاں ہݨ اٹھیاں تے میں آکھیا ونڄاں میں شہزادی دا کوئی حال گھناں، آیاں تاں اڳوں ہن کائنا۔ اوں نے ایجھا شور مچایا، راتوں رات انہاں کوں، قافلے کوں پچھاں کیتا۔ بادشاہ کوں ونڄ تے آکھ ݙتا، ایویں طوفان اندھاری آ ڳئی ہے، شہزادی آپدے ٻال گھن تے ساݙے کول غائب تھی ڳئی ہے۔ اساں تاں اوکوں ڳول ڳول تے تھک ڳئے ہیں، ساکوں نظر نہیں آئی تے اساں واپس آ ڳئے ہیں۔ تے اوں آکھیا، ول او شہزادی دا کیا تھیا؟ چھوڑ پیرا پور وزیر دا۔ اوں شہزادی دا ݙس، او کھوہ اچ چھال مار ݙتوس، انہاں ٻچیاں دا کیا بݨیا؟ اوں آکھیا، ول او کیا بݨیا؟ او کھوہ اچ رات ہئی گزاری۔ سویرے ہک ٻکروال نال رہندا، اوندی ٻکریاں دی آلھی ہئی، اتھاں او پاݨی اتھاؤں بھریندا۔ سویرے جیلے پاݨی بھرݨ ڳیا، اوں اپݨا برتن وچ سٹیا، اوں پکڑ گھدا۔ تے ٻکروال نے پچھا، ہاں بھئی توں جن ہیں، بھوت ہیں، انسان ہیں، کیا ہیں؟ میرا برتن چھوڑ۔ اوں نے آکھیا، بھائی میں انسان ہاں، میں جن بھوت کائنی ہاں، بس تقدیر میکوں چا آئی ہے، میں کھوہ اچ ہاں، میکوں مہربانی کر ٻاہر کڈھ۔ اوں آکھیا، ول کیا تھیا؟ اوں آکھیا سئیں، ول او آیا اپݨے دیرے توں، او ٻکراں آلی تندی چا ڳیا جتھاں پھل ٻدھیندا۔ انہاں دے ڳلانویں بݨے ہوئے ہن چھوٹے چھوٹے، تے او بڑے مضبوط ہن۔ اوں آ تے او تندی وچ لمکائی۔ اوندے نال او پیراں دا آسرا کجھ کیتس، کجھ ہتھاں نال کیتس، کوئی ایݙو اوݙو کھوہ کوں ٹیکی لائس، سوڑے کھوہ ہوندے ہن، کہ ہیں طریقے نال او مشکل نال ٻاہر نکلی۔ میکوں سارا حال حقیقت کیتا۔ میں اوندی حال حقیقت سݨ تے اونکوں میں آکھیا، ہاں، توں ہݨ پیو کول ونڄݨا چاہنی ہیں، بادشاہ کول ونڄݨا چاہنی ہیں، جتھاں آکھیں حکم کر، میں تیݙا بھرا ہاں۔ ہݨ سئیں، اوں ٻکروال نے آکھیا شہزادی کوں۔ اوں ٻکروال کوں آکھیا، میں کݙاہیں نہیں ونڄݨا چاہندا۔ جے اگر توں میکوں رہا سڳدیں تاں میں تیݙے کول رہساں۔ اوں آکھیا، ول کیا تھیا؟ اوں آکھیا سئیں، ول او ٻکروال کول رہ ڳئی۔ او ٻچے ہن، سویرے بندے اوں ݙو چار سݙے، او ونڄ تے ٻال کڈھ آئے، انہاں کوں غسل ݙتونے، انہاں کوں دفن کر ݙتونے۔ شہزادی اوندے کول ہئی، اونکوں کھاوݨ پیوݨ دے برتن، اوراں پراں، سامان ساز، او ہر شے گھن آیا۔ اونکوں آکھیس، پکا تے کھا، اے تیݙے پیو دا گھر ہے، توں میݙی بھیݨ تے میں تیݙا بھرا۔ اوں آکھیا، ول او فقیر، او اپݨا ٻکروال ہے کتھاں؟ اوں آکھیا، بادشاہ سلامت، ڳالھ ایویں ہے، اے اوہو ٻکروال تاں ہے جیڑھا تیکوں ڳالھ ٻیٹھا سݨوے۔ ٹھیک، واہ واہ۔ اوں آکھیا تے او تیݙی بھیݨ؟ ہاں۔ اوں آکھیا اوہا تاں ہے جیڑھی روٹیاں پکا تے ٻیٹھی کھوے۔ آہا۔ اوں آکھیا واہ بھئی، واہ بھئی، ٻکروال واہ۔ او سئیں ہوں ویلے اٹھا، اندر ڳیا، ونڄ تے اوندے کول پچھوس۔ اوں آکھیا جو کجھ کہاݨی تیکوں سݨائی سچ ہے۔ ٹھیک ہے۔ اوں سئیں وزیر کوں تے مولوی کوں، ݙوہائیں کوں بادشاہ نے قتل کر ݙتا۔ تے اوں سوداگر کوں تے اوں ٻکروال کوں اپݨے گھر گھن ڳیا، شہزادی کوں۔ اوں آکھیا ٻکروال کوں، اے تخت ہے، توں ایندے تے ٻہسیں، مال میݙا میݙی جگیر اچ پھرسی۔ تیݙے ٻکریاں کوں کوئی نہیں روک ٹوک سڳدا۔ جتھاں پیاں پھرن۔ ہݨ سئیں، اے ہے کہ حکم بادشاہ دا چلسی تے اعلان تیݙی زبان کریسی۔ ہݨ سئیں۔ واہ واہ، واہ واہ۔ او اتھاں خوش وسدے پن، اساں اتھاں۔ تے اوں ڳالھ ختم کیتی تے اپݨے بیربل نے آکھیا، جہانوں بادشاہ، کھڑ ونڄ، تیݙے کول تاں فتح مند مولوی دا تے علی سوداگر دا فیصلہ نہیں تھیا۔ تے راݨی آݨ بھتی، راݨی آݨ ٻولدی، تخت دی زیارت کیویں کریسیں؟ ہاں۔